Oh my god. كلاتنا تاب سكهجي تاب نزا ناي تيك توك ناي تيك توك كرت نسد ما تانا من تي just to give you point there. Thank you much brother. Oh my god هذا تايت سيد برادر بقى حجي زغني نسد ولو دندنه برادر نجيو يعني thank you just relax هجي دابلك مصانا guys دابلين ناي تيك توك كرت تراي نسد ندوف نيبر دابلين كندا ناي تيك توك كرت تراي just ناي تيك توك كرت brother thank you so much بيت thank you ما في راجل بيت ميسي سولي ناي تيك توك كرت تراي كلاتنا مغلين كيان جرامي زي thank you اوسكار تاتا بيلي ايوي تاب እንደገበና ሁላትና أصلي ما تقولين ودي أنت نعمت أنت تدبل حنقي دون صار دابلين ندوف نفاميلي تاب سكرين تاب guys support to دابلين ندوف نفاميلي كذا سامي تبال كاميرا جرجري كويس برا مولتار يا نورا ما سلاسلتي مولتار دابلين دابلين زي ما أنا فاهم بدي انجرا نمرا متلاقى غانا أنا فاميلي عارفتنا دابلين أمس هندوف نكرانغ تزي هالي تانغو برينا حجتهم كم دابلين أنا بدي صدقان شوكولت دابلين غانا أنا أوه صار سيدي تشانس كنفتن أوكي إن شاء الله كمان صارنا تزي كوي نجد سالسيتنا مودا تفترينا أبي كتسلاي نسينا إيه بيسا برو አሁን ካን ስናርጋ አሁን ከመጣ እሺ አለበለዚያ ይሄ መጨረሻ ካን ስናርግ አለበለዚያ ሶስተኛ ቻንስ ነው ከዛ እንቀጥላለን እሺ እዚያ ነው ታዲያ ላስት ቻንስ ያዚያ ዳብል ተመጽዩ ጽቦ አይመጽ ክንቅጥፈሪና ዘለታ دابلين هندوف دابلين سنتي ما انجاجا كاين دابلين هندوف دابلين يا جرا let's go bro إرك لا بوستي accept አረጋው لما يجي نجيب لك نجيره ያለው ፈሊጥሉ ታብ ስክሪን ከማነች this is ጋባ welcome guys دابلين انو سنتي دابلين ايغا دابلين نفيجد على سنتي ما انا ندوف لك هوا انا جن بنا ومن ما انجن جرجر let's go our team work هجي انجرجرين ارغا ابي ايه كانسل لما كلاتنا تاب كلاتنا انا تيك توك بيتي ميلي ويلكم داويتا ثانك يو برو يس ابي سمعي نو ينياو كانسل لما يلا ከመጣ እሺ አልበለዚያ እንቀጥላለን ኦኬ amma waan nagate dabiliin dhufee dhufuu baate itti fu tapha kana jechuun kanaafiyyuu hundumti keessanuu reedii ta'a. كما كلنا حجة تاب እንደገበና መጻና حجتي አክስታይ ስለዚህ መጻትና
تابونا سلازي متك متنا حج تابونا سيافح كتب له تصني حن كله This last game guys كلنا كمان بشر شر تاب وين فتاري welcome brother برهينة نمروا عليك اعتقد فني ايه في تيكي كوكي حزكة كمان دبل اللم guys دبل كنا اوكي ما تعطينا لايك ان شاء الله تريبل تكون لنا تريبل يلا تريبل ما تعطينا زل لايك كلاتنا رجروك جاست كميت صدا بيت صدا ترازيا كلاتنا تريبل ناس صدا كندك حتى نكرينا سوسا شدشن فلاور حتيتنا الله سوسا شدشن سبات سوسا شدشن فلاور بس تيك توك كرسي كمان سوسا شدشن سبات ايه قالك سيجي انسى عجمره حجي اون ذا تريبل كلاتنا حجي تريبل حجي كاي وديت كلا تريبل كلاتنا تريبل سدي بنا ماجرا ماريا ثانك يو تريبل فاميلي تريبل كمان تريبل جيمي كوبات كلنا تريبل والجلجل 3 سكند تليفون 3 سكند تريبل تليفون 3 سكند جايز 10 سكند كمان 10 سكند 3 سكند 10 سكند تليفون تريبل كلنا عسرت 4 سكند تليفون 10 سكند 10 سكند 10 سكند 10 سكند سكند برتو اسكنسك جايز مو راجل قلنا Let's go guys. Together we are. Guys, kanuni. Kita kalau buzolo kesenake gobna sutnya. Together we are. Berarti kayak sanu akan guys, pakai anjum. Ini bola apa mana dulu anjum? Guys, Rute. Sakan di sebelum ini bola apa mana dulu anjum? Gaba brother ya. Family, let's go. Hello. Sakan dia kuda pop. Benar. Neta kawan lama. Sakan dia kuda guys. I have no word. It's not latkum. Baru betul ini apa? Kalau Toma. Thank you. Markaba. Big boss. Kalau Toma. Kabaja gudda sih kan wallahi galatoma hundum tige san thank you family go Josie, thank you so much. Naman sabi rin mo naman gadget. muras Ili.
So nice. Thank you ሁሉም ትኬት አቢ Ragnar brother, thank you. ገለቶማ ፋሚሊ Nice brother. ጀች ስኒንጋ so much kabaja gudda thank you Mango brother. thank you abdi hello Sawi now. ZD, thank you. Arkatay. ZD, thank you. abi የቢሳ ድምፅ ስለ ያለው ነው። የጊፍት ድምፅ ስለ ያለው ነው እኮ። ኦኬ ችግር የለም እሺ አሁን